بسم الله الرحمن الرحيم. سلام الله عليكم ورحمته تعالى وبركاته. قلت أنا شرفت لي ملكس سرود دم كذا وعلا وكهرا من ما ورتلك أرلادي وهرا من ما خمسة وتردن يا كبيج أنت ثم إيش أنت بليلة ما دل مود كون لواتي أفرت لندور وركان يسنجو قلوا دون تني ولي باكم لها والهاي كجمهورية فدراك الصومالي حسن وشيخ محمود أو كسو مالت لما دي بلد كاكسمانيو والهاي كصومالي حسن وشيخ محمود أو شلي ديري مغالي دا كسمانيو حارون دوكو ملغار كأمام الكاجو بلان يو كلومو كوه دا مغالي دا كسمانيو والهاي حسن وشيخ محمود يو كلوم غار يلا قادة دي والهاي كاجو بلان يو كوهيغين شي لنغ كلاقية كيا والي بالا فضاية انديوسو كلوم دا قادة دا سراكيل ايدن كي ايو اضيال كا داغن كا ايجو بلان دولد صوماليا او يلوورك دي غان كا حايو كا امنيو قود دالكا سواركونين كفيريو ورن او استيمو رئيس الوزارة هيغين كا دولد فدرال كا صوماليا صالح جامايا اوسي شاقي ني دولد فدرال كا صوماليا يلوورك دي فراغي وطان با امني جايو كالوورك اللاي تو سوو شاقي ني ميدوغا يروب يولم عمبل هول غليال كا صوماليا دنگا مانك ايو هلغن ولاي كدن باي ديارن هيغيني صوماليا سرسمين كوري جان امني جي وانات الدرير هايان قلب يوكا يتا يوكا يدمد قلب كوود الصوماليا سيوان كفرن هادان قود تامبا مغاروين كورته هقالنطان كجر دولة دا فدرالكا صوماليا هان كلا دمانغنا درير هايان قبان قابدي كو هادال شواب لغو كسار الهاي مدحرا وغسر سر رئيسا يوربين يونيانكا او اي سراكيل وقاميسا قيبتو دي سياسة دا ارمها الدبت دا ay maanta halkan noogu yimaadeen si ay ugu kurgalaan heshiiska Soomaaliya iyo ka dhaxay European Union ku xubka uu socdo habsami socodka hawlaha iyo wax qabadka labada dhinac iskaashigaas ay ka mar dhaliyeen waxay si joogto ah ciidamada qalabka sida Soomaaliyeed ugu taageeraan gaadiid qalab rasaas tababar iyo dhisme taasi waxay ka muuqataa tayada kordhaysa ee ciidamada qalabka sida iyo dadaalada ay ugu jiraan dalkeena inay ka suuliyaan khawarijta ku habsatay waxaan rabnaa halkan inaan uga mahadcelino European Union-ka madaxdooda ka timi Brussels iyo inta si joogto ah safiirada hawlwadannada kale oo si joogto ah ula shaqeeya hoggaanka ciidamada qalabka sida iyo wasaaradda difaaca ee dalka halka uu nagala joogo wasiirka dawladda aadiyad baan uga mahadcelinaynaa Soomaaliya waxay dhabada saartay wada cad oo ay ku hananayso amniga dalkeeda waxa soo idlaanaya ayaamihii khawarijta waxa iyana soo dhamaaneysa ayaamihii amniga Soomaaliya ay gacanta ku hayn jireen ajaanib ama ay ciidamada qalabku marti u ahaan jireen amisom oo ka agab iyo adduun badan hadda waxaan isku afgaranay saaxiibada Soomaaliya in la yareeyo doorka amis atmis ay ku leedahay amniga Soomaaliya oo waqtiga dhow la dhameystiro inay dhamaantood ka baxaan dalka waajibaadkana ay si buuxda oo boqolkiiba boqol ah ula wareegaan mas-uuliyiinta Soomaaliyeed ee baxda amniga difaaca iyo askarta Soomaaliyeed ee had iyo habeen naftooda u huraya inay dalkan samata bixiyaan waxaan u mahadcelinaynaa cid walba oo naga kabta naga taageerta arrimaha amniga iyo difaaca dalkan European Union-kuna waxay hormuud ka yihiin saaxiibada aynu leenahay ee aanan naga caawin xagga amniga oo kaliya iyo difaaca dalka horumarka gurmadka bini'aadamka iyo qaybaha kala duwan ee dawladdu ay ku foogan tahay had iyo habeen si ay dadkeeda ugu adeegto gacan weyn ba ka geystaan anana waxaan leenahay aad baad mahadsantahay aw istimo wartal karlaadi muqdisho bulugbooba ka dareere magaalooyinka gobolka shabeelada hoose xarag jarade sheekh muqtar sheekh aadan oo ku mid ah garsooriyaalka koonfur galbeed Soomaaliya ee ku jeedan ee gobolka shabeelada hoose iyo kudu iyo andahowi arlaadi media waliba uu subax hanta ku saaray dhulboobka ka dareere magaalooyinka gobolka shabeelada hoose oo hadda deeri tuulooyin kumida gobolkaasi gobolka shabeelada hoose hadaan hagnaa ana deegaanka KKF gooyu gaar ahaan ee meel ahre alxamdulillaah ee marday
لا فولي يا الحمد لله ديجن ديجن كان حتى كوجيد شا مختار اهان ميلو لو كن دغلي مرفلي له سومالي وين دغاس ما يما تري دغ دري دلا ودغ قول بوك براو اي الحمد لله افغو لك ود هلق ضاف ماي ولي لان ب ديت اسلام كا حرام ولي اني لان لولو حديث القدس سجرا وإله سبحانه وتعالى أسكاري إن الله حرم الظلم على نفسي وجعلت بينكم محرما فلا تظلموا إله سبحانه وتعالى حرم على نفسي الظلم أنا إلهي سن أبوردي كوم كان أبوردي سن أبوري يا أسكو حرم الإنان وظلمي فلا تظلموا حتى أنس الظلمي أمته هديتي فمن وجد خيرا لنك خيرا له فلا يلومنا فمن وجد خيرا فليحمد الله إليك حمده سبحانه وتعالى ومن وجد غير ذلك فلا يلومن إلا نفسه فلا تلوموني ولوموا أنفسكم ما أنا بمصرككم إليه سبحانه وتعالى ملع قول ظلم إلهي رالمك سبحانه وتعالى وبيراته هم من قضاء شبرا مال مسلمين ومن الأرض ضوقه الله من سبع أرضين ومن سبع سماوات لقي الله يوم القيامة هو غضبانه أي قد ضعت من النار رسولك عليه الصلاة والسلام قيب نار تأسين قوية ردت تتكتك وهذا البلد حد أول محكمة ضعيبها مر هدي للي رولكي للي حد أيباني أتتنجي هذا ما ينكو ديجي ما ملك إني بقلو البابك براو إي الحمد لله أفكو يكو صعدو إني هر سلمان ها إني هو سرما ما يقولي ده كاتم ميل شلي ولا كذي أفجوي ولا ليابي هاي دهن كي أردنا كاي هرين هو أمك دقي شا مختار هان يا أمك دقي إني ده كلي كين إني ده كلي عند باتين إني ده كلي مباركين ما يقولي الله مرور كيسولة إسولة بيرتيس إسولة بديه إسولة ده درس أنا جر أو ولا أنا ولا المسلمين تقدم بقى لكن درس أنا ولا نورده هاي دهن نورده هاي غورك نورده هاي ولول بنورده هاي لكن قول مرد الحمد لله هي أفجوي أما براو أن لبابو ولك شرطه ما ملك دعمة واجد جوال كابكولي برشيد كل دهوي إلى اليوم كجرجر كأه دتك بركة يالك أه كلن كلي حرون تدولة خاصة مقالة واجد جوال كابكولي شرق دومي وزير كوزارة دجرجر كيوم مسيبين كدولة قبلة كونفرج البسومالية ويو كوغيب غالان مامول كدق مدى ويجيد يو غان عصدتدا بلشادا قيبه هادا شلدوغن ولي بالون كو دوهوي امورو غرغار كي دق مدى ويجيد كولون كي يمركوس هادا ماضي ولي با وارتالد لدوهوي وانا فافاين كو بيهي قدوميا ها دق مدى ويجيد محمد معالين يوسف ويلي كو ترجمة هاي امرلكو هادا لهاي وحيابي غرغار كبني ادن مدى او ديغانا دل شاناي اما بلشادا لسياي oo lanka adeegay meel raayis bulshadaasi oo ku mid ahaayeen een buskudka caadiga ah malmalaatada waxyaabaha oo in sheegada een yalka nafaqada lan siyo waxyaabaha saas oo kali walaay lamid ah walkasta oo hay'ad ku kooyo gargaar ah inay lanku ganacsado korn oo lanna si shakhsiyad intii si dadban u soo anqaadada inay meel raayis soo ganjeysada korna gana asatadana hoob iyo aragan inay meel la raayso arantaasi ee ku foojignaadan taas yadaa way ku hortaga haye inay oo meel la raayso een si aan ka dhina waxyaabaha oo bulshada lan sheeno oo een gargaarka lan ka tala gali inay lan koon weecsada korna ama lan koolay ee shakhsi aan tii salaab la galasi oo musuq ah anku ganacsada korna oo bulshadana lanka tala galay in CEO waafi ee oo meel raayis la wada arago official ee lan deersi ee bulshadii kaleena wacyi gelin lan soo bi kan haqaadadi oo sheyga say la sii hay'adda sidii oo gargaarka lan shaani la siiyay us naftir shey lan gorodi in us walaan dibaysiin saas lan sii lan gorodi us naftir shey in oo soo ganka naga korna sababtoo ah hoob markaasii walaa way ku ganacsadeen leer
أما ميل بس لانكويدي اللي رلانكي ولا هيك هذه هو بس كويديو نجدا وسوب بهني يا ويل كيا بهني دهنا كلك في سوي سوق عنك نجدا ولا يا مركن عادي نجدا يا ولا عادي سدوي نجدا يا ندات كدون أو لامبس دي فدوس كويل لدون مركب مهم داسو ولا لك ترجمة هاي إن اللي فهموا لهم بهني ما دام حتى مسؤولين تي معمول كي قليش دكان كي يو أريمي بلشود دمام فن يان أرنتاس يدا وده فرق لونكو هذا لها يا رنتن وزارة غرغار كنا ميل رئيس هنينك وكيلتي إن لكو هذا لو برشود أنا لكو عيجلي شافي شيخ برة ورتر خرلا دي مقدشو قلها شيخ كبرمان كجمهورية فدرالك الصومالية عمر كليو إسكبالن سدن كدوو كدستور كا صوركو يانيك فرياسة ورن أميشا إبراهيم xildhibaanka dalalmada gol ee baarlamaanka Soomaaliya iyo geeka dood ku weeradi dhameystirowka dastuurka ku meelgaarka ee Soomaaliya oo deedis teeganay tayantan xildhibaanada iyo geeka way ba waqti badan giliyeena ka doodowka dastuurka cutub shay koobad iyo ogna siyaasadaha duban ku duwayeen lamada gol ee baarlamaanka Soomaaliya tan kale madana gudoomiye qodobka shanaad faqdi maxaan lahay wuxuu leeyahay أفكار سومالية وحقوق قرنية سيدة أفكار سومالية بين قوسين أما براكة مايو محاتري وأفكار رسمية جمهورية فدرالية سومالية أفعاري بيقونه واللغة النبات مدنة قدومية قضب كان دستور رواية هذا وحان ناقب يعني دستور في جمهورية فدرالية سومالية وحك بدل مدنة وحك بدل كعتبيدي سكوات نبات السدحات وحان نقنا مدنة قدومية أفمايغ والقري وحاوي بيتنبا أيا لغسو الدها فري قدوميها بارلمانك إما دحوينها كونفرق البيت أيا سو الدها فري حدنا ميل وكو قريني هاي إيو دستور كي نوسو قد بيي فحال الله يكون مركب حارمنا وحان عسنينا حد كدب وحيابه لكينا يقولها شعبك إن نقل كمد أفمايغ لغسو الدها تنكالا أفك الصوماليك صدر الشيغي ومائي محاه لكن لهجات بدن أجيرة هذه محاتري أي محاتري إيو حاتري أي تاي أف ماي جنا وحاجرة ماي أرتي ماي تاري ماي تاتي وبدية هاي وحاجرة محاو محال لأخر الله هاي مرك اللغات كلي لهجات بدن أجيرة مرك عارم ناكو أصل كه إن لو قراء أو أه ماي محاجة هير محان وحوض إيش كسو محال لها عشتان هير ماينا سيد أوكلا ايسو عشتانا دي لاهيد تنحبتا قضب كشنات اسلا عطبكا ان هدوكو جرنا وحا او كهد لايا افكا رسميقا دالكين وليه هاي تنكوات ايو كاللابات با انتينا سوماليدو وحا ايدقيهين ديگانو كالدوان lahjado kala duwan way ku hadlaan oo ka badan laba lahjadood halkaana waxa ku qoran laba lahjadood oo kaliya lahjooyinka kala tee ee deegaanada Soomaaliyeed looga hadlo ama umad kamida umada Soomaaliyeed ee geeyiga Soomaaliyeed degan ee ku hadlaan iyaga xaqee looga tagay waa iga su'aal تصالح هذا أنصوا قاتنا ديجان هذا يدّد كأنيك أن مثله ما ينكم هذلان حاتري نكم هذلان حاتري يكون هذلان وح أنك هذلنا نوى دستور أمدد دستور أمددنا لهجد لكم ما قرأ أما أفكري هذه مركا لهجد لقرأيو وحنسوت جدنا يا ولا كمارمان إيه نقطه إن اللي يرادو أفكار رسمية أفكا سومالي وماي محاتري يا حاتري إن أدوك مجرتو مال إن أما دستور هاتو أما حير هاتو لغو قرسي وحكو أول بيكز وح عد ما أها إن سيدا سيلا ميدا حق بانو لأن هاي ودنكا إن حقوق بانو كل لأن هاي قبلو وح بدن بيكسو قبتين أنا waxaa loo bartay dumarka Soomaaliyeed 30 sano ee dagaalku socday ee maxay dadkii ku leeyihiin bulshada dhexdeeda
مركا وحن سوتشي دينينا إن هاويكو إن كمية نوران رمان ستح لاموت إي هاي ذا دولتا يكودية مدى حبانان إي هير فدرا هير دولت غوبالات إي دولتا ها هوسن وغيرا بقلكي بسطو غار أهان تغوين كالاسكو دورتي كوالاسكو مغابو سيدو ودو أوغنا هاي إن قولها وسيرة دوبر كتيرة دي كتشوغان واسكتيرة عيمان أغاسمياشا وزارة دها دولة فدرال كاي الصوماليا نمانتي حال قبل كومي شرطو إن وحاقاد لو قسو العليا أنا بقول كنتن بانو نهاي أنا كنتن منهين كنتن وحا أهمر كمقتل بحينا يو أيا دمر كان ليرهدا كونتم بي مكتود لا بخينيا ركنا بقول لكن حقوق حق الهي وان قسمناها سيده عقلي جه ليدين بان لهنahay كرتيده حقوق قبن كرتان بان لهنahay وها عدين ايدي كو فلان صدق سنه سوماليا بربر سنه هويا انتي نباشه فدبل سو سارتي وها لا يابا اني اغونيما كو سو كوريساي اما ابهود كغه تدي ماركا رغيغا خشمت بان اوغا باهنahay إن لجيلين غرغرتن أنا وحن صوّنا حير بان قرني لبعض إذا كوكس كلها الشعب كا يو أقل في السنة كا حير كون كيلينا دستور كو إنتو الصعدة وحن وحرمنا إن لبعض كلا أسريان إنه حير نقدا because لازم بقى من الكرام هذا هدي لجب حير كان غردو رشل كل دوني إلى هذا أوك حير كسوق عطينا يا سيدا أنا وقيب قاعدنا إنه een xisbiyada marka hadii ilaahay ka dhigo cutubkan koobaad een qaabka dambaan u soo qornay siiqada in loo bedelaa ramadii ilaahay ka dhigo amisha ibraahim wartel karlaadi bilaar geese muqdisho wali wali ba isan guulday tan warkii hiraan ma wartel karlaad lan doorka banaankan wali ba kumidaha rajab dayb ardaqan oo tumela musana ku dib masar booqdi booqashada ulhayka turkiga rajab dayb ardaqan yaa ka saadi عاصمتا مصر قاهرة ينقضايت تي انكهوريتي انتي اوسو اولهاي ناقدي تامر كسوريز وزاروس ناقدي اي مصر اوسو بوغدي بلي سنتمبر اي سنتك لامودو كون لواتي يلمدا تومن إلا مدى سنة يفرقان او افرقاقان ده يلمدا بوغشا مدادا سي اي حريرك قاهرة ايو انكرا او اسبدل اد اوين اي جبي هام والبا ميلاه جبا جبايان اي واركي هيران ما وارتاكر لادي سنكو قول دا سن وركا نو شافي شاك بره سن درسي اي وداي كي اسد يا كاميرا دا اين هاي او استمو يها ساري انتي واركون كلا مده ريادون كل مانو والبا سنكو كتوان اي هيرا فيلا